الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال إني ذاهب إلى ربي سيهدين ربي هب لي من الصالحين فبشرناه بغلام حليم فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى الآخر صدق اللہ العظیم۔ محترم حضرات، اللہ رب العزت نا دنیا دا چوراکنا نبی لاکم گلی سنگ کنوری تھابی رکھی ہائریبا نبی سنگ اسی مسا مساگی متمدودا مکھوئی مکھوئی گی طاقت کی مپانگن کی مطابق مکھوئی دا اللہ نا اچو اچوبا پریکشا کیا لوکھی ہائریبا نبی سنگ ادوگی منung دگی کامنا چاوبا نبی یما حضرت ابراہیم علیہ السلام۔ حضرت ابراہیم علیہ السلام یامنا متک مگل لیبا اچوبا نبی امنی مہاک کی متانگ دا اللہ رب العزت نا حیبیری مہاک تی ایگی مرکنی ہائنا حیبدی اللہ نا مسان ہائری میبا حضرت ابراہیم علیہ السلام سی ایگی مرکنی ہائنا ادو اللہ کی مروب اویبگی لقب حضرت ابراہیم علیہ السلام نا پھنگریبا اسے مسیگی سی اللہ نا مہاکون دا طرح طرح کی مکھن کیا گی پریکشا کیا لورب متنگ دا ہائریبا لقب اسی پھنگی بنی۔ حضرت ابراہیم علیہ السلام دگی اللہ نا لوکھیبا پریکھا سنگی منung دگی یامنا اہم اویبا پریکھا امدی کرینو ہائب متمدہ حضرت اسماعیل علیہ السلام اسی اللہ کی دمکتا لے ننگی پوکھیبا اسی سنیبا۔ حضرت ابراہیم علیہ السلام نا حضرت اسماعیل علیہ السلام بو اللہ کی دمکتا قربان توننگی کی دمکتا پوکھیبا امسنگ حضرت ابراہیم علیہ السلام کی کنبت تھوبا ادبو اللہ تبارک و تعالی نا قرآن کریم دا یامنا سانگنا وریوینا لبیریبا امسنگ جو حضرت ابراہیم علیہ السلام نا اللہ کی دمکتا توخیبا عمل دا اللہ نا ادو قیمتک پامخیبا نا مرم اویرگا نسی امت محمدیہ ایکھوئی دسو جو حضرت ابراہیم نا توخیبا عمل سنگ ادو کی نقل توہینا اللہ نا حکم بیبیری بنے با۔ تو دوستو حضرت ابراہیم امدی حضرت اسماعیل علیہ السلام مکھوئی انیگی وری ایکھوئی نا چوراک پا موونگ دی ادومک ایام بنا تا نرم لگنی ادو نسی ایکھوئی قرآن کریم گدا اللہ تبارک و تعالی نا حیبیری با اسیگی صندوق پا موونگ دا ایکھوئی نسی وری اسی کبتھنا کھگمین نسی اہان بدا اینا حجیق میام گی ممانگ دا قرآن کی آیات اما تلاوت و ذکری با وقال انی ذاہب الى ربی سیہدین دگی لوگ رگا یمنا سانگبا آیاتنی مسیگی سیدہ اللہ نا حضرت ابراہیم علیہ السلام گی امدی حضرت اسماعیل علیہ السلام گی وری اسیب اللہ نا لبیری تو اہان با آیات حضرت ابراہیم علیہ السلام نہائی با وقال انی ذاہب الى ربی حضرت ابراہیم علیہ السلام نہائی ایگی مپوگی طرفتا مپوگی مائکی دا چت لگنی ہے نہائی رمی تو مفہم سیدہ حضرت ابراہیم علیہ السلام نا ایگی مپوگی مائکی دا چت لگنی نہائی ربا سے مسیگی سی جب حضرت ابراہیم علیہ السلام نا اللہ کی دین کی دعوت سی سمتو بدا حضرت لوط علیہ السلام کی اتو پدا کنا گمبا امفوبنا مہا کی دین کی دعوت ایسی وہ قبول تورکتا ودگی مانوس اویرگا یامنا نوائی تبدگی مہاک ہائری با مکھوئن لیری با مفہمدو تھادوک لم لگا ایتوب با مفہمد چلنی جو اللہ نا ایبو پوبی با مفہمدو اللہ نا یوہن با مفہمدو دا ای چلنی نہائی بنے با۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام نا مہاک کی مفہمدو تھادوک لم لگا لائے حضرت ابراہیم امدی حضرت ابراہیم علیہ السلام کی نپی حضرت سارا امدی حضرت لوط علیہ السلام مکھوئی اہم مسی مفہمدو تھادو مگلائے کرائی فوبلائے ملک شام فوبلائے ملک شام حیری بمفہم اسی یورب متون دا حضرت ابراہیم علیہ السلام کی مچام تے یورم دے
aduna mahakna Hazrat Ibrahim alayhi salam na Allah tabarak wa ta'ala da dua tawi adusu Quran da Allah na haibiri baneba. Hazrat Ibrahim alayhi salam nahai Rabbi habli minas salihin, e Allah nahag ayonda adugumba maramukpa ay icha mapi nabiyu haina Allah da dua tor me Hazrat Ibrahim alayhi salam na. To Hazrat Ibrahim alayhi salam gi dua do Allah tabarak wa ta'ala na kabul tawbire adugi matung da Hazrat Ibrahim alayhi salam da khush khabri harau pau pibire Allah na fabashshawnahu bi ghulamin halim haibidi bas aina mahangonda halimul mizaj haibidi yamna intappa sabar laiba angang ama pibagi basharat pire haina Allah tabarak wa ta'ala na hairi halimul mizaj hairaga Allah na ishara tawkhrabneba haibidi Hazrat Ibrahim alayhi salam da piga dauriba macha si yamna sabar laiba yamna matik magul laiba adugumlaba ama oigani haibisi Allah na mamang da ishara tawkhrabneba. تو بہرحال اللہ تبارک و تعالی نا حضرت ابراہیم علیہ السلام کی دعا قبول تورگا مہانگوندا انگانگ اما پیبگی وعدہ تورے اللہ نا منگوندا بشارت پیرے ادوگی متونگدا حضرت اسماعیل علیہ السلام سی پوئے حضرت اسماعیل علیہ السلام سی پو اسگی مرم سنا حضرت سارا جو حضرت ابراہیم علیہ السلام کی اسنگ بنو پیو ان لیریبا حضرت سارا دگی نتیبا حضرت اسماعیل علیہ السلام پو اسی حضرت اسماعیل علیہ السلام پو اسی حضرت حاضرہ دگینی حاضرہ سی کنانو حیب متم دا حضرت سارا علیہ السلام دا مصر گی ننتھو نا ماگی خدمت تو نگائی گی دا مکتنی حیدنا پیرک ہی بنو پی منیبا حضرت سارا علیہ السلام دا پیرک بنیبا وجی کی حضرت حاضرہ سی ادو حضرت سارا نا حضرت حاضرہ سی حضرت اسماعیل علیہ السلام دا پیرگا حضرت اسماعیل علیہ السلام نا حضرت حاضرہ دا نکاح سون بنیبا مرم دی حضرت سارا سی صحیح یام مرم اوی بنا مہاک نماسی اکھون بینی ہے بیدی ایچا پو اروی دب نین مانا کھل لیبا ادو دونا حضرت اسماعیل علیہ السلام سی حضرت حاضرہ دا کی پوک بنی ادو حضرت اسماعیل علیہ السلام سی حضرت حاضرہ دا کی پو اے پو اب متون دا اللہ تعالیٰ کی حکم لاک پدگی اللہ نا مہاک پو یامنا لاب نا تھمہلوبا ادو گی دونا ادو پا لمبی منی ادونا تو پا یامنا سانگو ورینی ادو گا حضرت سارا دا حضرت حاضرہ سی مصر کی نتھو نا پیرکھی بگی وری دوسو تو پا لائنا منی سینا ادو حجیک ایکھوئی کی مقصد سیدھا دی کرینو ہائی متم دا سمنا ہے دا تینزر لبدا حضرت اسماعیل علیہ السلام سی پو اے دوگا چاور اے چاورک پسی فلما بلغ معو سعیا حیبدی مرین مپنگ پھارک لبا متونگ دنیبا حضرت اسماعیل علیہ السلام سی مرین مپنگ پھار آبا حیبدی میما اویبگی متک چارا آبا ادوائی متم دو ادو کی دو دنیبا اللہ کی حکم لا کدوری سے حضرت اسماعیل علیہ السلام بسی قربانی توبہ کی حکم لا کدوری سے حال حضرت اسماعیل علیہ السلام میوی مپنگ پھارک لبا ادوائی متم یورپ متم دا اللہ تبارک و تعالیٰ کی میکی دگی حضرت ابراہیم علیہ السلام دا ممنگ دا مہاک نا حضرت اسماعیل علیہ السلام سی جبہ توی لے لی ہائی نا مہاک کی ممنگ دا اوہل لے با بعض مفسرین نا سن ایری حضرت اسماعیل علیہ السلام مسی لین بگی ممنگ سے حضرت ابراہیم علیہ السلام دا نمید ہمنی تھنگنا نا ارم میں با ادوگا نبی سنگی ممنگ سیدی وحینی ہائی با سیدی تے شدانی سیدی شوئی سوئی در بنے با نبی خودنگ مک کی اوئی با جو بھی نبی رسول اللہ علیہ خودنگ مک سی مکھوئی نا جو بھی ممنگ دو اوبا پو سنگی سی اللہ کی مکی دگی وحینی ہائی بسے مسیری سیدی تے شدہ اوئی رب پوٹے با حضرت ابراہیم علیہ السلام نا ممنگ دو اوری سیدی گویا اللہ کی محاقون دا حکم لاک نبنے با تو حضرت ابراہیم علیہ السلام نا محاق کی ممنگ دا حضرت اسماعیل علیہ السلام سی لین بوئی نا اورے اللہ کی میکی دگی اللہ کی حکم نے تو اسی سی نبی دا اللہ کی حکم لاکو سی ایک فرشتہ تھارا آگا وہی ڈائریکٹ تھارک با اما ادوگی ممنگی ذریعہ دگی اما تو سگی وری سیدہ حضرت اسماعیل علیہ السلام سی لین بگی متانگ سے سگی سیدہ اللہ نا ڈائریکٹ فرشتہ تھارا آگا وہی پورا آگا وہی ہوئینا ڈائریکٹ ہائی حل دبی دا ممنگ دا اوئی نکو حلی سے سگی سیدہ سو اچھو بے حکمت امنے با
مرمدی جو ممنگ دو اوبا پوچی ڈائریکٹ فرشتہ لا آگا ننگی نچانو پاسی سبین لے لو نا حکم پیرم بتا رگا دی ادو کی دو کوئی گنجائشہ فوبا لئی ٹھوک لئی جن ام فوبا لئی روئے با حضرت اسماعیل علیہ السلام سے لین بگی اتوپ دو آپشن ام فوبا لئی روئے با مرمدی اللہ نمانگوند ڈائریکٹ وحی تھارک ربنی فرشتان لا آگا حیرم مبنینا حضرت ابراہیم علیہ السلام دا اتوپ آپشن ام فوبا لئی روئے با ادو محاق کی امتحان دو ادو کی دو امتحان دی امتحان نہیں ڈائریکٹ تھارک پسی سو تو وہ کمال کی امتحان دو دی اوئے روئے با ہے دی چین پھم لئی تربو پونے با ادو کا منگ دو اوبا پوسی دی مسیری سیدھا تاویل تو فم میامم لئی دی چین پھم میامم لئی دی با ہے دی منگ سیدھی شیطان کی میں کہی دو ارم بسوی ہے نترگنا جو بھی مسیدہ تاویل لمتا ہو رگا لئی تھوک لئی جن لئی ریدنا ادو حضرت ابراہیم علیہ السلام سے کم تو بنو اینگی میں با اللہ نا ممنگی ذریعہ دگی حکم سے پی رگا ادو کی دودا حضرت ابراہیم علیہ السلام دی حضرت ابراہیم علیہ السلام نے محاق کی ایمان دی بہت کامل نے ادو دونا محاق نا تاویل تو بگی لمبی دو کھند بیدا ڈائریکٹ وینا جو ممنگ دا پیرے ایوہ حکم دو ادو کی دو پانگ تھوک کا دا بنی ہے نا محاق نا لیب کھرے با اب حضرت ابراہیم علیہ السلام ندی مانا چپچانا لیب کھرے کرینا ای گی جو منگ دو اوری و پوسی اینا مسیح تھبو اینا پانگ تھو انی ہے نا لیب کھرے تو وہ اللہ تبارک و تعالیٰ کی مقصد تی ادونت دے با اللہ نا حضرت اسماعیل علیہ السلام سیبو لیلہن بمقصد سنتے حضرت ابراہیم علیہ السلام دا ننگ نچاسی لیلو نا حکم پیرگا ڈائریکٹ لیلہن گی حیب کی مقصد سنتے با بس اللہ کی مقصد تی کرینو حضرت ابراہیم علیہ السلام کی مئی دگی جو کچھ بھی ماننگم جب تیاری دو تورکپا ادو دوگا تیاری دو لوئی رب متون دا اللہ کی منشا دی اتوپا اللہ کی اپام بدی اتوپا امنے با ادو حضرت ابراہیم علیہ السلام سے سیگی دمکتا تیار اوئی برا حیب دنے با اللہ نے اینگی بدی ادو گا اتوپا آپشن نمانا اللہ نا منگی ذریعہ دگی حضرت ابراہیم علیہ السلام دا ہائی ریبا ڈائریکٹ فرشتہ تھارا اگا ہائی دریب سے سیگی اتوپا مقصد امن کرینو ہائی متم دا ڈائریکٹ فرشتہ تھارا اگا ہائی بتا رگا دی ادو کی پوتو اللہ کی اچو حکم ممو اوئی خگنی ادو دوگا اللہ کی مقصد تی ڈائریکٹ لیلہن بدو ادو کی دو مقصد نتا بنینا منگی ذریعہ دگی حیرم بنینا جو حضرت ابراہیم علیہ السلام دا اللہ کی حکم لائی جسو محاق نا پورا تورے ادو دوگا اللہ نا محاق کی بائکی دگی جو اللہ کی مقصد تو پانگ تھوک رہے ادو دا اللہ کی حکم دو منسوخ تو بگی ضرورت سو اوئی کھدرے با ادو دا کاری گمہ فرشتہ لا اگا ہائی بتا رگا دی حکم مما ڈائریکٹ لائی کرے حکم دو کونا امکا اللہ نا منسوخ تو بدرکار اوئی گی دو رمنے با ادو نا منسوخ تو بدرکار اوئی دنی گئی گی دمکتا صرف امتحان تو مقصد اوئی بنینا اللہ نا ممنگی ذریعہ دگی حین بنے با تو بہرحال اللہ تبارک و تعالی نا قرآن کریم دا فلما بلغ معه السعی ہائی دی بو وحی سی ہائی رگا امنا کپ نکتا آمک بیان توریے با کہ حضرت ابراہیم علیہ السلام دا کری اویرمگنی ہائی با ادنے با اللہ نا ہی نگلی سی کہ فلما بلغ معه السعی ہائی دی جب حضرت اسماعیل علیہ السلام سی ماگی چاو بگی سروک سی ہائی دی محاق سی مفسر خرن ایری حضرت اسماعیل علیہ السلام سی متم دا چہی تراہم دوی سورے ہے نا اما سن خرن ایری محاق بالک پھارے نا بہرحال چہی تراہم دوی سورے با بالک پھارک پا متم ہے بسے مسیگی سی دی مپامنا مچا سیبو یا امنا وانا یوگا اگا چاورا ابا متم حجکتی مپاگی متینگ پانگک پاگی متم اویرک پدو ادوگی دو دنے با اللہ تعالی نا محاق اسی لین نگائی کی حکم پیدے اسی یا امنا ایکو امتن کھن تھدنے اینگ سے با ایک تو محاق کی مچا امت یاو دبا چاہی آیا ربا متون دا مچام ہو یاو دن لے رمبدگی اللہ دا محاق نا ہائی زرگا اللہ نا محاق من دا پیرا ایبا مچا ادو دا سوپی انگائی دا نتبا انگاں مپو اگا مدو چاونا با یوگک پاگی جو بھی سلسلہ لے رمبا خودنگ مکتو لوئی نمک پارتو ربا حجکتی متین پانگت کدا با متم اویرا اب کاندنے با امکا اللہ نا حکم پیری سے سلسی نحق لے لو خینا مسیدہ حیبتی حضرت ابراہیم علیہ السلام دا اویرم گدا با حالت تو ادو دنے با اللہ نا یامنا مفہم سی دا پکنا پن بیری سی فلما بلغ معه السعی حیب سی تو بہرحال سیگی سیدہ فلما بلغ معه السعی حضرت ابراہیم علیہ السلام سے یامنا حیبتی میپونگ میرین پھارا ابا متم دو ادو گی دو دا محا کی ممنگ دو اوب دو ادو دو حضرت ابراہیم علیہ السلام نا محا کی مچا دو دا تب میں با رین تا میں اچانو پا این سمین منگ دو اوی
aina nahak si sumain lili haina mangdo ui haina Hazrat Ibrahim alayhi salam na Hazrat Ismail alayhi salam da tammi ado fanzur maza tara ke nang khantharo nangi kari rai no haina Hazrat Ibrahim alayhi salam na hange sigi sida Hazrat Ibrahim alayhi salam na Hazrat Ismail alayhi salam da aina mangda sumaina ui haira tammi si sigi si nang kari pambano na mangon da hangi si ke Hazrat Ismail alayhi salam da hangi si ki maksad Hazrat Ibrahim alayhi salam na Allah gi hukam si sibu laithok lejin tawningai gi da maktana teba ke ahan bada Hazrat Ismail alayhi salam ki imtihan lawri meba ke Hazrat Ismail alayhi salam si Allah ki hukam gi da makta kayam yam na tayari oibano haiba ase masigi si mahangon da imtihanam lawri meba ani subana Nabi singda jo bhi Allah ki hukam lakwa khuding makse masigi si makhoi pura tawweba tawutab makhoi na pura tawba matam na hikmat amasung yaribam khoi lai na ba mawong da tawweba arai ba mawong da tawningai gi hot nei ba makhoi na Allah ki hukam sing kari gi no hai matam da nabi da jo bhi lai ba hukam sing si magi ummat na tawgado ribnidra adura magi ummat ki damak da sahulat ki damak da arai ba mawong da tawningai gi hot nei ba aduna jo Allah ki hukam si sidi Hazrat Ismail alayhi salam ne ya rasu yad rasu pura tawgani hai dimagi damak leb khrame ba da Hazrat Ismail alayhi salam da hangaga nang tayar oibra haiga si hema magi imtihan lawba ma ani subana karigumba Hazrat Ismail alayhi salam da haidok tabida صرف مانا پورا سلے ادو دوگا نمدر مکھو مکھوٹ پور لگے لین گی حیب تارگا دی حضرت اسماعیل علیہ السلام سو اکھن کھنگو در مپانا ادو مہی طور پدو دی ما سو ماگی تھوائی ہنگنگائی کی دمکتا کرنا مکنا رہنے با دو مپائی چاندی کی برکتا یا امن ترجد امو اے رکھنے با ادو دنا ہانا حضرت اسماعیل علیہ السلام سو تیاری اوی ہنگنگائی کی دمکتا تاکہ متندو دا عمل سی پانگ تھوک پا متم دا مکھوئی انی مکتا اواب اوی درنگائی کی دمکتا حضرت اسماعیل علیہ السلام نے سو ہانا دا کی کھنگا مانا تیار اوی در لئی بتا رگا دی سی اواب دو اوی روی دنا ادو کی دمکتا نے حضرت اسماعیل علیہ السلام دا حضرت ابراہیم علیہ السلام نہنگی سے فنزر مازا ترا ننگی کری وکھل لئی بنا سمین اینا منگ دو اوی ادو ننگ سی کری کھلی بگی ہائینا حضرت اسماعیل علیہ السلام دا ہنگے ادو حضرت اسماعیل علیہ السلام جو ممانگی آیاتا اللہ نہائی کر بنے با فبشرناہ بغلام حلیم حلیم ہے وہ ہے سے اللہ نہ پلا اگا ہانا ممانگ اشارہ پی کر بنے با کہ اینا مونگوند بشارت پی ادوگمبا یامنا صبر لیبا یامنا مرب مقبا مچامگی متانگ دا اینا مونگوند ہراو پاو پیے نہائی خراب سیدھا ایک ہوئے نکھنگ بنگم میں حضرت اسماعیل علیہ السلام سو کوئی کم نتے با حضرت ابراہیم علیہ السلام دگی ادونا مہاک کی پاو کھم دسو قیام فضبو پاو کھم نو یا ابتف الما تؤمر اے ابا جان نہاک موند جو اللہ کی حکم لاغ لی بدو ادو کی دوننگ مپنگ فانا تاو سینے بھائی سی کری حکم نلا ایدو ما کھگا بے حضرت اسماعیل علیہ السلام سے ایسی لین بگی حکم نیلا ایسی نگتا لیل دونی ہے اسی کھنگا بنے با مپانا ہائری گودو دگی ادو دنے با یا امنا تینسن لئی تبی دہائری سی یا ابتف الما تؤمر اے ابا جان جو ننگون دا اللہ کی حکم لائیدو ادو دننگ مپون فانا پانتو او سینے با حضرت اسماعیل علیہ السلام دہائر سی تو سیگی سیدھا حضرت ابراہیم علیہ السلام نہ حضرت اسماعیل علیہ السلام نہ کوئی اللہ کی حکم بیان تو بنتے با کہ اللہ کی حکم لائے ہے بنتے با حضرت ابراہیم علیہ السلام نا ہائری سی اینا منگ دا سمینا اوی کہ اینا ننگ سی لیلی ہائینا اینا منگ دا اوی ادو ننگی کری وکھلی بنو ہائینا ہنگ بنے با ادو کی متمدو دنے با حضرت اسماعیل علیہ السلام نا یا ابتف الما تؤمر ہر سی تو کری گی نو حضرت ابراہیم علیہ السلام نا ہائر ابوادو کھنگے با حضرت اسماعیل علیہ السلام سے کہ اللہ تعالیٰ نا ادو یامنا چاہی تراہم دوئی تنگائی با انگانگ دو دا قیام یامنا اللہ نا وکھلو سنگ سے پیرمانی یامنا وکھلو سنگ لئی بدو کہ نبی نا کری گمبا نبی یامنا ممنگ دا کری گمبا پورم اوبتا رگا دی ادو دو وحی اوی ہے اسے ماہ کھنگے با ادو دونا بس اللہ کی جو بھی حکم لائی دو ادو کی دو حق پورا تووینا حضرت ابراہیم علیہ السلام دا اختیار پیخ بنے ادو کی متنگ دسو امکا مکھاتا نہائری با ستجدنی انشاءاللہ من الصابرین کہ انشاءاللہ نہاکنا ایسی صبر تو می سنگم دا اوینا پھنگنی آئینا حضرت اسماعیل علیہ السلام نا مکھاتا نہائری با
تو مفہم سیدھا حضرت اسماعیل علیہ السلام نا ستجدنی انشاء اللہ من الصابرین ہے رب وحی سے سیگی سیدھا حضرت اسماعیل علیہ السلام نا یامنا ادب لیب وحی نے بس سجنری سے اہان بدا کری کہ جو مہاک نے صبر توگنی ہے رب پوت اسے مسیگی سیزو اللہ دمانا انشاءاللہ ہے رگا اللہ کی میں کئی دا سپر توکھرے با کہ اللہ نان پامگا دے ای صبر توگا میدو اویرنی ہے با ادوگا مہاک کی مپا دسو مہاک نے ایک تھا زبا اما پیرے با کہ ای صبر توگنی ہے با کی تھا زبا سو پیرے ادوگا صبر توگنی ہے با سیدھا دائریک وعدہ سو ای ہندرے انشاءاللہ ہے خربنی دا ادو سیدھا پولم انی نے بماک نے سینری سے ادو دوگا اروی بدا صبر توبہ می سنگم نا نحاق نا ایبو پھنگنی ہے ریسے سیگی سیدھا حضرت ابراہیم علیہ السلام نا ای صبر توگنی ہے رگا ما مساکھتا ہائی دریے با حضرت اسماعیل علیہ السلام نا کہ نحاق نا ایبو صبر توبہ می سنگی مرکتا پھنگنی ہے بدی سیگی سیدھا جو این صبر توبدوری سے سیگی سی ای کھکتا رہتے دنیا دا سو اواب لاک پکان دا صبر توبہ یامنا اواب کھانگ بمی یام ملائک رہے ادو کی منون دا اما گمنا نحاق نا ایبو پھنگنی ہے ری میں کہ ای صبر توگنی ہے رگا دائریک ہے دا بیدا صبر توبہ می سنگ گمنا نحاق نا ایبو پھنگنی ہے بسے سیگی سیدھا حضرت اسماعیل علیہ السلام کی توازو یامنا پکچنون جبا کہ ای غمگنی ہے با ای ننگائی رے ہے با پوتو ادو گی دو یوہن دربنے با سیدھا سوی یامنا کپ مونگ دا سیدھا گی کوئی نا کھنگ مغم میں کرینو ہے مطمئن دا انسان میوئی بسے محاق نا کری گم پوت اما یامنا تھا زبا لئی ربا اوئی ربا سو کہ مہاک نا مسی شو توبہ غمگنی ہے نا تھا زب لئی رگسو مسی ای غمگنی ہے نا مغدودہ اچاو رمکار ہوئی دبنی جو اللہ دا سپر توگہ دبی انشاءاللہ ہے رگا تاکہ مدو گیدو مہاک کی توازو جیسے حضرت اسماعیل علیہ السلام نے کوئی دے سبق امنے بسی دے تنبیری بسی بہرحال اب حضرت ابراہیم علیہ السلام سو تیار ہوئی رہے حضرت اسماعیل علیہ السلام سو تیار ہوئی رہے ادو کی متون دا اللہ تبارک و تعالی نائی فلما اسلم ہے بگی آرتھ دی کہ جھک جانا نون تھوا اما سم متی ہے بدی اللہ کی حکم دو ادو دبو یابا یا زکی بدو ادو کی دنے جھک جانا نون تھا کی با ہے بدی نا ہے ری بپونا تو تیار ہوئی رے ہے بدو ادو دنے با تو فلما اسلم ہے ری بپوسی اللہ نا ہے رے کہ مکھوئی انی مک نا آئی کی حکم سیدت تیار ہوئی رے تیار ہوئی رہے بدی مپا نسو ماگی مچاسی لین ننگائی کی دمکتا تیار ہوئی رہے مچا نسو مپا کی مخوتا ایسی لین کی بدی یارے ہائی بسیس نیبا ہائی بسے تو اسی دا لما ہائی بدی جب ہائی رگا فلما اسلما سکی سی دا یامنا مروئی رپوئی نم لو لیبا جب مکھوئی انی مک تیار ہوئی رہے ہائی بنیبا ادو تیار ہوئی درنگائی کی منون سیدھا تیار اوئی رب متم سے سگی سیدھا کری اوئی بنو کری کرم بحالت اوئی بنو ہائی بدو ادو کی دو دی سگی سیدھا بیان تاوک دے با بیان تاوک دے بک دی مقصد تی کری نو ہائی بمتم دا جب مچانو پاسی سو ای لیلنی ہائی با کھنگا با ما پاسی نسو ای گی اچاسی لیلنی ہائی با کھنگا با ادو کی متم دو دا مپام چانی کی حالت سی کری اوئی رمگنی مدو کی دا مفہم سیدھا اللہ نا پلم درگا ہائی بدی کری حالت نو ہائی بدو بیان تورم درسی کی مقصد تی کری نو ہائی متم دا ادو کی دو وحینا بیان توب متم دا یامنا لوبا ہائی بدی وحینا بیان توب غم دا با حالات امنے با ہائی بدی ادو کی مدی گمبیر اوئی با حالاتو بیان توب گی کیفیت اوئی دا با حالاتو نے با یامنا ہائی بدی اورگت کھنگ با محسوس اوئی با ادو دو ہائی دو پنگم دا با ادو گم با پوتو نے با تو دوستو مفہم صرف ہو بدا جو مپائی چاہنی ہے بدی حضرت ابراہیم علیہ السلام امدی حضرت اسماعیل علیہ السلام انی کی جو کیفیت اللہ تبارک و تعالی نا قرآن کریم دا بیان توبہ ادو کی دو مکھوئی انی نا تیاری اوئی بفو بگی اینا میام کی مفہم دا تھمزک رے سگی مکھاتا رکھپا حضرت ابراہیم علیہ السلام نا حضرت اسماعیل علیہ السلام کو لین نگائی کی دمکتا ہے بدی قربانی تو نگائی کی دمکتا پوب متم دا شیطان نا مکھوئی دا وسوسات اور رکپدا حضرت ابراہیم علیہ السلام نا لونگ تھارگتا نبا اما دی حضرت اسماعیل علیہ السلام بو پل لگا ہبھل لگا لین بمتم دا سری نا چنگ دبا اما دی
ꯑꯗꯨꯒꯤ ꯃꯈꯥ ꯇꯥꯔꯛꯄ ꯑꯗꯣ ꯃꯊꯪꯒꯤꯗ ꯏꯟꯁꯥꯜꯂꯥ ꯊꯥꯒꯠꯆꯔꯛꯀꯦ ꯌꯥꯝꯅ ꯁꯥꯡꯈꯤꯕ ꯍꯥꯏꯕꯁꯤ ꯃꯌꯥꯝꯅ ꯇꯥꯕ ꯃꯇꯝꯗꯁꯨ ꯏꯟꯇꯔꯦꯁ ꯂꯩꯔꯣꯏ ꯑꯗꯣ ꯍꯧꯖꯤꯛ ꯐꯥꯎꯕꯗ ꯈꯔ ꯁꯥꯡꯈ꯭ꯔꯦ ꯑꯗꯨꯅ ꯃꯊꯪꯒꯤ ꯄꯥꯔꯠ ꯑꯣꯏꯅ ꯄꯥꯔꯠ 2 ꯏꯟꯁꯥꯜꯂꯥ ꯁꯤꯒꯤ ꯊꯥꯒꯠꯆꯔꯛꯀꯦ ꯑꯗꯨꯒ ꯀꯅꯥꯒꯨꯝꯕ ꯏꯟꯇꯔꯦꯁ ꯂꯩꯕ ꯃꯤꯁꯤꯡꯁꯨ ꯃꯈꯥꯗ ꯀꯣꯃꯦꯟꯗ ꯄꯥꯔꯠ 2 ꯊꯥꯒꯠꯄꯤꯔꯛꯎ ꯍꯥꯏꯅ ꯀꯣꯃꯦꯟ ꯇꯧꯕꯤꯔꯛꯎ ꯑꯗꯨꯗꯁꯨ ꯑꯩꯉꯣꯟꯗ ꯑꯃꯨꯛꯀ ꯍꯦꯟꯅ ꯃꯗꯨꯒꯤ ꯑꯄꯥꯝꯕ ꯄꯣꯛꯂꯛꯀꯅꯤ ꯑꯗꯨ ꯃꯌꯥꯝꯗ Part 2 da inshallah makhata wasigi wari haijarake hujik fawbada aina mayam gi mafam da thamjakri ba wari sing asi Quran gi tafsir ngangtani isagi maikai dagi natte jo Quran hadith ta lakpa wari sing adu duni mayam gi mafam da thamjakri ba ase Allah taala na ikoi khuding mag mahaki maram mokpa banda sing gi manung da chalhan bibu oisanu wa akhiru dawana anil hamdulillahi rabbil alamin